جی، بنوں توں فرمائش کریندے ہن، ساݙے بھائی ہن نصر اللہ خان، تے او شاکر صاحب دے ݙوہڑے دی فرمائش کریندے ہن سائیں۔ تو انہاں دی خدمت وچ ݙوہڑا حاضر خدمت ہے۔ جی نصر اللہ بھائی، ملاحظہ فرمیسو۔ باقی ہر ڳل پچھ ٻیلی خوش ہو کے، باقی ہر ڳل پچھ ٻیلی خوش ہو کے، ہک اڄڑݨ دے حالات نہ پچھ۔ کیویں کوئی آیا، کیویں چھوڑ ڳیا، کیویں کوئی آیا، کیویں چھوڑ ڳیا، کیویں ہوئی آخری ملاقات نہ پچھ۔ میݙی عاجزی دے جذبات نہ پچھ، میݙی عاجزی دے جذبات نہ پچھ، اُدی تلخی دے حالات نہ پچھ۔ توں شاکر آپ سیاݨا ہیں، توں شاکر آپ سیاݨا ہیں، میرا چہرہ پڑھ حالات نہ پچھ، میݙا چہرہ پڑھ حالات نہ پچھ۔